السلام علیکم ویورز، ویورز کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے سارے دوستاں دی؟ دوستو، سولر پلیٹاں منگوائے سے، سولر پینل منگوائے سے، اڄ لیندے پئے ہیں ایݙی گندم کوں پاݨی۔ ݙیہدے پئے سو ماشاءاللہ ٻہوں ہی پیارا فریم بݨیا اور ساݙی اپݨی قوم دا استاد فقیر چند تو جنہاں ݙسایا میری خیرات تے ڳیا سے، اسی انہیں the frame بݨیا ہویا ہے ماشاءاللہ۔ اور اساں اینکوں گھدی ویندے ہیں اڄ اپݨے اوں سامݨے والے ٹیوب ویل تے لیندے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں ݙکھیندے ہیں نیکسٹ پراسیس ایندا۔ ماشاءاللہ سئیں سولر ساری تار وغیرہ ہر شے موٹر فٹ کر گھدی سے، ݙیہدے پئے وے۔ تے ہݨ انشاءاللہ پاݨی چویندے پئے ہیں، بسم اللہ پڑھ کے تے اپݨی گندم کوں پاݨی لیندے پئے ہیں۔ دعا کریسو اللہ پاک ہر کہیں دی فصل اپݨے حفظ و امان رکھے۔ ماجد بھائی اپݨا کم شم مکا کے آئے کھڑن۔ ملک کاظم صاحب کنیکشن کریندے ودن تلے۔ بس ہݨ جلے چلیندے پئے ہیں تے انشاءاللہ وت پاݨی ݙکھیندے بھراویں کوں۔ ماشاءاللہ سئیں سولر سسٹم چل ڳئے اور بور پاݨی چا ڳئے۔ ݙیہدے پئے سو پاݨی اپݨے رقبے دو رواں ہے۔ حالا سویر سویر the time ہے تے سردی حالا اتنا کائنی جو کھلو۔ سولر پینل اے اتھاں انسٹال تھیا کھڑے اور انشاءاللہ شام تک ادھی تھی ویسی تے باقی کل ول ادھی ٻئی پلیسوں۔ ماشاءاللہ سئیں سولر چلدا کھڑے، دھپ وی نکل آئی ہے سوہݨی سوہݨی۔ ݙیہدے پئے سو پاݨی سوہݨا سوہݨا ویندا پیا اپݨا۔ بس دعا اے کرو کہ ایہو جیڑھا جھڑ بݨدا ودے نا سجھ دے اڳوں، ایہو نہ بݨے اڄ۔ ٻیا سارے دوست ٹھیک ٹھاک ہو؟ ساݙے ڄٹ کسان بھرا جیڑھے ݙیہدے پئے ہوسو، انہیں کوں تاں پتہ لڳسی کیا ہے، تے جیڑھے شہری بھرا ہن انہیں کوں کیا پتہ رات دے نانگ کیویں لتڑیندن۔ ݙیہدے پئے سئیں ماشاءاللہ کسی بھری ویندی ہے پاݨی دی۔ تے ٻیا بور چلائی پئے ہیں۔ جوان ساݙا سئیں کھاد دی ٻوری چا ہے، کھاد چھٹیندے پئے ہیں، کھاد میں آپ چھٹیساں انشاءاللہ۔ ݙکھائے سئیں جوان اپݨا، ݙٹھے وے؟ چوکھا جوان ہے، ساݙے 50 کلو دی ٻوری چاتی ودے۔ ماشاءاللہ ݙیکھو سئیں دیہات دا نظارہ۔ سامݨے ڈرم لڳا کھڑے، ڈرم تساں سوچیسو ڈرم وچ کیا ہے؟ ڈرم وچ کھاد سٹی سے تے کیمیکل سٹ کے رلا کے پاݨی دا بھریے سے تے ول اے ہݨ آہستہ آہستہ ٹوٹی دے ذریعے ویندا کھڑے پاݨی دے نال نال۔ ٹھیک ہے دوستو، بقیہ کل نویں ولاگ نال ملسوں انشاءاللہ، بقیہ فصل ݙکھیسوں۔ اللہ حافظ۔